آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا نطعم من لا يشاء الله إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون ولا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من وعدنا كلمة قلنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون فإذا هم جميع لدينا محضرون واليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون وهم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم من رب رحيم سلام قال من رب رحيم سلام قال من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعد عليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم نختم على أفواههم وتكلمنا بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فسلكوا الصراط وأنى يبصرون ولو نشاء لمسحناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه شعرا ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين يخرج من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم ومنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب فلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون ولا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه في الأرض وهي رميم قل يحيي الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون وليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون وسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صلى الله العظيم لي ولوالدي ولأصحاب العقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات أستغفر الله العظيم لي ولوالدي ولأصحاب العقوق الواجبة ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات أستغفر الله العظيم لوالدي ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات حضرة النبي المصطفى إلى أرواح آله وصحبه وأزواجه وذريته وأصحابه وأنصاره وأتباعه ومحبه إلى يوم القيامة ثم إلى أرواح الأئمة المجتهدين المقلدين مثل إلى أرواح العلماء الراشدين والقراء المخلصين والأئمة الحديث المقر والمبسمسين السادات الصوفيين والمحقين وإلى أرواح كل ولي مولي من شريك مغاربها ويمين شمالها أربد الأرواح والدينا وشيخنا جميع المؤمنين ومن المسلمين واسم الرحيم منهم ولما ثم إلى أرواح شيخنا الحبيب محمد بن عبد الله المالك والشيخ حسن بن محمد المشهور الشيخ حسن اليمين والشيخ عبد الله بن الغازي الحسن الروحي الشيخ محمد بن محمد العازب صاحب الموت العازب شأن الله لهم الفاتحة. فيا أيها الراجون منه شفاعة صلوا عليه وسلم
يقظة وما ناما. صلوا عليه وسلموا تسليما. الجنة ونعيمها سعد لمن يصلي ويسلم ويبارك عليه. صل على محمد أشرف بدر في الكون أشراف. يا رب صل على محمد يا رب صل عليه وسلم. صل على محمد افهم داع يدعو إلى الحق. يا رب صل على محمد يا رب صل عليه وسلم. يا رب صل على محمد المصطفى الصادق المصدق. يا رب صل على محمد يا رب صل عليه وسلم. يا رب صل على محمد أحمد ورا منطقا وأصداق. يا رب صل على محمد يا رب صل عليه وسلم. يا رب صل على محمد أفضل من بالتقى تحقا. يا رب صل على محمد يا رب صل عليه وسلم. رب صل على محمد من بالسخاء والوفاء تخلى. يا رب صل على محمد يا رب صل عليه وسلم. يا رب صل على محمد واجمع من الشمل ما تفرق. يا رب صل على محمد يا رب صل عليه وسلم. يا رب صل على محمد واصلح وسهل ما قد تعوى. يا رب صل على محمد يا رب صل عليه وسلم. يا رب صل على محمد وافتح من الخير كل مغلاق. يا رب صل على محمد يا رب صل عليه وسلم. يا رب صل على محمد وآله ومن بالنبي تعلى. يا رب صل على محمد يا رب صل عليه وسلم. يا رب صل على محمد وآله ومن للحبيب عشاق. يا رب صل على محمد يا رب صل عليه وسلم. يا رب صل على محمد ومن بحبل النبي توثق. يا رب صل على محمد يا رب صل عليه وسلم. يا رب صل على محمد يا رب صل عليه وسلم. يا رب صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. أعوذ بالله من الشيطان الرجيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي قد أوجد من نوره نورا به عم الهدى. سبق العوالم في الوجود بأسرها فالكل منه في الحقيقة مبتدى.
أعني بذلك نور من ساد الورى وزكت عناصره الشريفة محتدا المصطفى خير الخلائق من سما وعلى على فلك السيادة سوددا صلى عليه مسلما مولاه مع آل له والصحب ما نجم بدا ورحمة للعالمين ونعمة فاضت على كل البرية بالندى هذا وأرجو الله من إفضاله عونا على نظم لمولد أحمدا حيث عاش الأرواح عند سماعه وتقلد الأسماع ضرا مضدا يا رب عسر الصلاة ظهره وإن عليه سلام اللهم صل وسلم وبارك عليه. يعلم بأن الله قدر سابقا تكوينه هذا الجناب المفردا إذ قال جل لقبضة من نوره كوني بقدرتنا الحبيب محمدا وهو الحبيب المجتبى قدما كما قد صح هذا بالدليل وأسندا وعليه في الأزل النبوة أفرغت ولنا به المولى المعظم أسعدا وبوجه آدم لاح هذا النور إذ خرت ملائكة المهيمن سجدا ولسائر الأصلاب منه منقل حتى استقر بوالديه وأبدا وحمى الإله من السفاح أصوله وعلوا به شرفا أتيلا أمجدا ولوالديه الرب قد أحيا كما قد جاء هذا في الحديث وأيدا قد آمنا حقا به فاستوجبا كل النجاة وبالجنان تخلدا فهما يقينا ناجيان ومن يقل بخلافنا ضل السبيل وأبعدا وكذا جميع أصوله مأواهم دار النعيم كما رواه من اهتدى محمد بن ذبيحهم من كان عبد الله كهفا سيدا وبعبد مطلب أبوه لقد دعي وهو ابن هاشم الجواد المقتدى عن ابن عبد منافهم من ينتمي لقصي بن كلابهم مجل الصدى وهو ابن مرة نجل كعبهم الذي للؤيهم نسب بن غالب العدا ذاك ابن فهر من أبوه مالك قد كان عضدا السيد بن النضر مفرد عصره من بالنضارة والجمال تفردا هذا هو ابن كنانة بن خزيمة من بالفخار سما وفاق الفرقدا وهو ابن مدركة بن إلياس الذي في صلبه سمع النبي موحدا يعزى إلى مضر هو ابن نزالهم أعني به ابن معدهم من أرشدا وهو ابن عدنان الإمام المنتقى من للذبيح له انتساب أكدا هذا هو النسب الذي اتفقوا من يخذ من بعد خالف واعتدى وإليه قد كان المشفع ينتهي ويكذب النساب مهما عددا وهو الذي فرض علينا حفظه وكذاك كل مكلف قد وحدا أكرم به نسبا بعقد نظامه وحلا مفاخره الوجود تقلدا يا رب اغفر الصلاة للحمد وعليه السلام ذلك سرمدا اللهم صل وسلم وبارك عليه بالمصطفى بلغ مقاصد
أشرف الأعراب والعجم محمد خير من يمشي على القدم يا ربي بالمصطفى محمد لم يزال نورا من القدم يا ربي بالمصطفى فرض على الأمم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. هذا ولما أن أراد إله أن يظهر سر المسؤول الأسعد اختص أحمد الرضا أما له ولا بأملنا وتهبدا حملت بدوار الشريف وما شكت ذكرا ولوانا بها طول المدى وهواتف الرحمن قد هتفت بها وبسائر الأكوان قد سمع النداء وتكون يا بشرى قد للمنى وحملت الخير المرسلين الأمجدا وبليلة الحمد بعض فتحت جنة الفردوس وطابت مولدا والملك فيها ذراء والأنس والوفا وسرور تجددا وبعامها قد عمن حسبا للوراء في الوراء من بعد جد بالبرية أجهدا وتباشر بالشرق والغرب الموش وبالصفا طير المسترد غردا وأهيل شرك أصبحت أصنامها منكوسة وهوانها يجهدا وبعام فتح لقب العابد كم من فتحات به لم تعدا وجميع أحبار روت أخباره وزابها وجه الزمان توهدا وتقول أنا ظهور بعد بدر سعد من أفق العلا لنرى الحليم ونسعدا في عميق كل النساء كرامة
للمصطفى حملت نقور رشدا ولك به وارد عجائب مجمد أنها لقد ضاق النطاق تعددا يا اللهم صل وسلم وبارك من أمري لما مضى شهران قد وافى الأجودا وبطيبة قد كان ذلك متأتى أخواله في الأرض الشام مسعدا وقام فيها عندهم متوجعا شرا سقيما صادرا متجلدا وضريبه قد أشرفت أنواره من ساره نال المنى والمقصدا ولتم بالحمل 9 أشهر حالت ولادة من أتانا مرشدا وترجت أرجاء هذا القريب نفحته وإلى القبور مجددا وتنفست أنواه سبح طلوعه حتى رد الليل ضلالة مبددا ولأمه في الطلق جاءت مريم وكذاك آسية ياتي منعت هدى وأتى في تصحون معهما ليكون تأنيسا لها والتوددا فهناك قد جاء المخاض فأبرجت شمس الهدى خير الأنهار فوعدا صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم النبي يا من حضر يا من حضر النبي زين البشر زين البشر من دنا له الشجر له الشجر والغزال سلم عليه صلى الله عليه مرحبا يا نور عيني مرحبا مرحبا يا مرحبا يا مرحبا يا مرحبا جد الحسين مرحبا مرحبا يا مرحبا ألف مرحبا النبي يا حاضرين يا حاضرين اعلموا علم اليقين علم اليقين أن رب العالمين فالعالمين فرض صلوات عليك صلى الله عليه مرحبا يا نور العين مرحبا مرحبا يا مرحبا يا مرحبا يا مرحبا يا عبد الحسين مرحبا مرحبا يا مرحبا ألف مرحبا النبي يا أهل العرب يا
غراب الحبيب عالي النسب عالي النسب صلوات الله عليه صلى الله عليه مرحبا يا نور عيني مرحبا مرحبا يا مرحبا يا هو مرحبا يا هو مرحبا يا ذا الحسين مرحبا مرحبا يا مرحبا ألف مرحبا النبي ذاك العروس ذاك العروس ذكره يحيي النفوس يحيي النفوس النصارى والمجوس والمجوس أسلموا بين يديه صلى الله عليه مرحبا يا نور عيني مرحبا مرحبا يا مرحبا يا هو مرحبا يا هو مرحبا يا ذا الحسين مرحبا مرحبا يا مرحبا ألف مرحبا النبي ذاك المليح ذاك المليح قول صحيح قول صحيح والقرآن شيء فصيح شيء فصيح الذي
محمد يا ربي صل وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. قد كان طه المصطفى خير الورى خلقا وخلقا مثله لن يوجدا. مبيض لون قد شرب حمرة ذا قامة مرضعة سقيت ندى. سهلا لخد كت لحيته التي قد شرفت وعظيم رأس مجدا. أقنى لعرنين أغر وواسعا فمه حوى ضرا وحسنا أوحدا. وكحيل طرف كان سيدنا كذا ذا جبهة فاقت هلالا أرشدا. وحوى حواجب زججت وتفلجت أسنانه محمر خد أوردا. وإذا مشى متكفئا فكأنما ينحط من صبب على مسترشدا. من حسن طلعة وجهه شمس اكتست وبنور ضوء جبينه البدر ارتدى. ويفوح من وشدا يفوق بطيبه مسكا زكيا مستطابا أجودا. ويعظم الشرفاء والفضلاء ولم يحقر فقيرا بل نداه تعودا. ولأهله ذا خدمة متواضعا لله في دار الفناء زاهدا. والثوب يرقع بل ويخسف نعله والعذر يقبله ويصبح عن عدا. لله يرضى ثم يغضب إن فشت حرمته إذ في عواقبها الردى. وتهابه كل الملوك جلالة ولمن يلاقي بالسلام قد ابتدى. ويمازح الأصلاب حق مزاحه ولهم بنصر لا يزال مسجدا. كم من خصائص ليس يحصر جمعها وبها ختام الرسل أضحى مفردا. يا نتواصل بالحباب والبتول المصطفى والنبي ثم الصحابة فعسى دعواه مجابا. نتواصل بالحباب والبتول المصطفى والنبي ثم الصحابة فعسى دعواه مجابا. وعلى بشر جادت رحمات واستجادت وليالي الخير عادت وسكب معه السحابة. نتواصل بالحباب والبتول المصطفى والنبي ثم الصحابة فعسى دعواه مجابا. ربنا يعطي الرغائب ورسول الله نائب وعلي ليث الكتائب قد حدث فينا مكابا. نتواصل بالحباب والبتول المستطابة والنبي ثم الصحابة فعسى دعواه
ثم الصحابة فعسى دعواه جابا بالنبي زين الوجود وخديجة وجنودي والمقدم والعمود يفتح الرحمن بابا نتوسل بعبابا يا الله والبتول المستطابة يا الله والنبي ثم الصحابة يا الله فعسى دعوى مجابة يا الله صل وسلم وبارك عليه وعلى آله. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين. وإلى هنا قد تم ما رمناه من نظم بمولده زها متفردا فلنسأل المولى المقدس ولنقل يا من إليه المنتهى والمبتدا ندعوك يا غوث العباد بجاهه كن في الخطوب لنا معينا منجدا وعلى عوائدك الحسان فأجرنا فالكل أضحى بالجميل معودا وبما نؤمن يا كريم فجد لنا فضلا وكن بالجود منك مزودا ومن بصرف النفس عن شهواتها وافتك فؤادا في هواه تقيدا ومن الجرائم تب علينا واهدنا واغفر لكل ما جنى وتعمدا وامن بعافية لمرضانا واجد باللطف يا من بالكلام المكارم عودا وبحلية الإيمان حل قلوبنا ولها بأنوار المعارف أسعدا وإلى سواك فلا تكلنا واسقنا غيثا مغيثا للبنية جيدا واحبس حمى طه وأجزل خيره واخذل لمن قد رام سوءا أوردا وكذا بلاد المسلمين احفظ لها جمعا وبالفرح القريب تعهدا وانظر إلى سلطاننا بعناية وانصر به الشرع الحنيف مهدا ولديننا ثبت وقوي يقيننا كيما يقين ما نحاذره غدا ونفوز من خير الورى بشفاعة ونحوز في جنات عدن مقعدا ولعبدك العزب الفقير محمد منشئ في دار الكرامات خلدا وأدمنه حسن الجوار بطيبة وارزقه سرا عن سواك مجردا ولوالديه اغفر كذا ذرية وامنحهم الستر الجميل مؤبدا وشيوخه وأحبة ولقارئ ولسامع يسري إليه ممجدا ولمجري هذا الخير واشكر سعيه واجعله في مهد القبول ممهدا وأجب دعانا إذ وعدت وهب لنا حسن الختام فحاشا تخلف موعدا وصلاة مولانا وتسليم على أزكى شفيع للبرية قد هدى والآل والأصحاب ما هبت صبا وأكفى ملت الغصن الرطيب الأملدا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. الفاتحة إلى روح إلى محمد بن عبد الله وآله وصحبه ومواله من جميع أولياء الله وصفي الله خصوصا لروح سيدتنا خديجة الكبرى وسيدنا فاطمة الزهراء وابنها الحسنين سيدنا الحسن والحسين وذرياتهما جميع وصولهم وفروعهم أن الله يرسل الرحمة والمغفرة ويعيد علينا من بركاتهم وأسرارهم أنوارهم وعلومهم ونفحاتهم وخصوصيتهم وكرامتهم ويحمينا بحمايتهم في الدين والدنيا والآخرة وأن الله الكريم يقوي علينا الإيمان واليقين والرضا والتسليم وأن الله يمن علينا بالعافية
الكاملة والتوفيق والهداية والاستقامة وطول العمر في طاعة الله ورسوله وحفظ الإيمان والوفاة عليه إنه أرحم الراحمين ورزقا حلالا طيبا مباركا وعيسا واسعا والغنى عن الناس ولكل نية صالحة وإلى حضرة النبي صلى الله عليه وآله وصحبه وسلم خير البرية شيء الله لهم الفاتحة. بسم الله الرحمن الرحيم. السلام عليك يا أم المؤمنين سيدتنا خديجة الكبرى رضي الله عنها. السلام عليك يا زوجة سيد المرسلين. السلام عليك يا أم فاطمة الزهراء. السلام عليك يا أفضل نساء العالمين. السلام عليك يا أول المؤمنات. السلام عليك يا من تشرفت بعشرة وصحبة سيد المرسلين. السلام عليك يا من فازت بخدمة رسول رب العالمين. السلام عليك يا من أنفقت مالها في نصرة سيد الأنبياء ونصرته ما استطاعت ودافعت عنه الأعداء. السلام عليك يا من قامت بتأييد ونصرة سيد المرسلين. السلام عليك يا من سلم عليها جبريل وبلغها السلام من الله الجليل. السلام عليك وعلى من حولك وعلى جميع أزواجه وذريته ورسول الله صلى الله عليه وسلم ورحمة الله وبركاته. اللهم انشر نفحات الرضوان عليها وأمدنا من أسرار التي أودعتها لديها. اللهم صل وسلم على زوجها الأمين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم أعلي درجاتها في الجنة وانفعنا بأسرارها وأنوارها ونفحاتها وخصوصياتها وكراماتها وعلومها واحمنا بحمايتها في الدين والدنيا والآخرة وادفع عنا وعن جميع إخواننا المسلمين من البلايا والمصائب والأمراض والآفات والعاهات والفتن ما ظهر منها وما بطن وارزقنا بجاهها الفتوح والمنوح والرسوخ والتوبة النصوح واصلح الشأن ظاهرا وباطنا في الدنيا والآخرة وارزقنا بحرمتها رزقا واسعا حلالا طيبا مباركا من غير تعب ولا نصب ولا مشقة ولا ضير من بسر أسرار سورة الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله القائل النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجهم أمهاتهم والصلاة والسلام على سيدنا ومولانا محمد القائل وخير نسائها خديجة والقائل أيضا لقد رزقت حبها وأنا أحب من يحبها وعلى آله وصحابته المهديين وأزواجه التي تشرفن بعشرة سيد المرسلين خصوصا سيد خديجة الكبرى التي نالت وفازت بخدمة خاتم الأنبياء والمرسلين وشهدت يوم بعثته رسول رب العالمين. الحمد لله والصلاة والسلام على رسول الله سيدنا محمد بن عبد الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. Alhamdulillah, segala puji bagi Allah Subhanahu wa taala yang mana Allah taala masih memberikan kita kesempatan nikmat iman Islam dan nikmat kesehatan sehingga Allah taala mempertemukan kita kembali khususnya di bulan Ramadan. Dan mudah-mudahan Allah Ta'ala memanjangkan umur kita dengan berkat Siti Khadijah meluaskan rezeki kita. Dan mudah-mudahan Allah Ta'ala dengan berkat Siti Khadijah memudahkan semua urusan-urusan kita di dunia dan di akhirat. Allahumma amin. Nah, malam ini bertepatan dengan malam ke-11 di bulan Ramadan, yang mana pada malam ini adalah seorang perempuan yang sangat dimuliakan oleh Allah Subhanahu wa taala. Seorang perempuan yang mana berjuang dengan Rasulullah sallallahu alaihi wasallam. Pada malam ini bertepatan malam 11 wafatnya seorang perempuan yang sangat dicintai oleh Rasulullah sallallahu alaihi wasallam.
Sehingga Rasulullah bersabda, barang siapa mencintai Sayyidah Khadijah, maka aku cinta dengan orang yang mencintai Sayyidah Khadijah. Mudah-mudahan kita yang ada di sini digolongkan sebagai orang yang cinta dengan Siti Khadijah. Dan di antara keistimewaan Sayyidah Khadijah Al-Kubra bahwasanya dia adalah istri Rasulullah yang paling utama di antara semua istri Nabi. Sebagaimana tercantum dalam hadis Nabi sallallahu alaihi wasallam, As-Sayyidatu Nisa'il Alamin, Maryamu thumma Fatimah thumma Khadijah thumma Asiyah, Imratu Fir'aun. Dan pada riwayat daripada Anas, dan hasbuka min nisa'il alamin Maryamu binti Imran wa Khadijatu bintu Khuwailid wa Fatimatu binti Muhammadin wa Asiyah. Ini adalah hadis sahih tanpa ada keraguan kesahihannya, telah dipastikan oleh ulama-ulama yang besar. Hadis-hadis tersebut menunjukkan bahwa Maryam dan Khadijah dan Fatimah dan Asiyah, keempatnya adalah wanita yang paling utama, seutama-utama. Perbedaannya memang ada perbedaan pendapat di kalangan para ulama, adalah padahal menentukan siapa di antara empat wanita ini yang paling lebih utama. Dalam hal ini kita tidak ada faedah dalam memaksakan diri untuk menentukan siapa yang paling utama. Ini semua adalah wanita yang utama. Keempat, wanita ini semuanya adalah wanita yang terbaik. Cuman kita di sini yakin bahwasanya karena Siti Khadijah itu adalah istrinya Rasulullah, maka kita yakin bahwasanya ini bukan membanding-bandingkan orang yang terbaik ada. Ini kita memuliakan semuanya yang ada di sini, kita muliakan. Masing-masing ada kelebihannya. Karena di sini kita membicarakan tentang Siti Khadijah, maka itu kita muliakanlah Siti Khadijah. Kenapa? Karena Siti Khadijah salah satu-satunya perempuan yang paling dicintai Nabi, dan juga yang berjuang dengan Nabi sampai habis hartanya dengan Nabi. Contoh saja, Siti Khadijah itu dicintai Nabi, adabnya luar biasa lawan Nabi, sehingga garing aja, bepadah garing aja lawan Nabi termau. Kenapa? Takut menjadi beban pikiran oleh Nabi. Jadi ketika Nabi berada bersengatan sakitnya, garing sidin luar biasa ketika Nabi berada. Ketika Nabi datang, semua rasa sakit itu dihilangkan. Bukannya dihilangkan, tidak dihiraukan. Ketika ada Nabi, sedaya upaya dilihat Nabi seperti orang yang sehat. Itu aja. Karena apa? Karena takut menjadi beban pikiran oleh Nabi. Itu kada mau. Kalau menjadi beban, terhalanglah dakwahnya Nabi. Itu karena mau kita Khadijah. Sampai habis harta sidin untuk berdakwah. Makanya itu yang sangat, perempuan yang paling mulia adalah bagi kita, bahwasanya yakin bahwa perempuan yang paling mulia di sisi Allah adalah Siti Khadijah. Karena apa? Karena Siti Khadijah mendapatkan salam langsung dari Allah Ta'ala melalui malaikat Jibril. Dan di antara keistimewaan Khadijah Al-Kubra sekaligus perjalanan hidup yang sangat indah ialah bahwa semua putra Nabi Sallallahu Alaihi Wasallam adalah dihasilkan dari Khadijah Al-Kubra, kecuali Ibrahim, anak Nabi yang bernama Ibrahim. Maka itu dari istri Nabi yang bernama Mariyatul Qibtiyah. Jadi yang ada keturunan Nabi sampai sekarang habaib dan syarifah itu adalah dari Siti Khadijah. Dan dari Mariyatul Qibtiyah, seorang jariyah yang dihadiahkan oleh Raja Muqawqis di negeri Mesir,
dan negeri Iskandariyah kepada Nabi. Mariatul Qibtiyah itu adalah seorang budak yang dihadiahkan oleh Raja Mesir yang bernama Iskandariyah kepada Nabi Shallallahu Alaihi Wasallam, diambil Nabi ini. Lalu oleh anak yang bernama Ibrahim. Tapi pada saat Nabi meninggal, kemudian Khadijah melahirkan 6 orang keturunan. Pertama adalah Qasim, dan Qasim anak juga lain. Qasim anak Nabi, yaitu anak sulung Nabi. Dengan Al-Qasim Nabi dipanggil dengan sebutan Abul Qasim. Nah, itu gelar Nabi karena apa? Karena Nabi mempunyai anak yang bernama Qasim. Lalu jangannya kita abahnya se-Qasim, Abul Qasim. Kemudian Nabi ini sebutan Abul Qasim. Nah, dialah putra Nabi yang pertama yang meninggal dunia dan dikuburkan di Mekah di tanah airnya. Nah, kedua, anak Nabi bernama Abdullah yang sering dijuluki At-Tahir dan At-Tayyib karena ia terlahir pada masa setelah lahirnya Islam dan meninggal dalam usia masih kanak-kanak di tanah haram di Mekah. Itu anak Nabi yang kedua. Dan anak Nabi yang ketiga yaitu yang bernama Zainab, anak perempuan paling besar yang dilahirkan sebelum Nabi diangkat menjadi Rasul. Dia telah menikah dengan Abul As Ibn Rabi'. Dia telah masuk Islam dan berhijrah sebelum Islamnya Abul As. Dan hijrahnya dia meninggalkan dunia pada awal tahun ke-8 dari tahun hijrah Nabi SAW dan dimakamkan di Taman Pekuburan Al-Baqi'. Itu anak yang ketiga. Kemudian anak Nabi yang keempat ialah Ruqayyah. Dan kelima Ummu Kulsum. Keduanya pernah dijodohkan dengan kedua anak Abu Lahab, orang yang celaka. Abu Lahab itu orang yang celaka dan terhalang dari rahmat Allah. Dan ketika turun ayat Tabbat yada Abi Lahab wa tab, marahlah Abu Lahab bersengatan marah dan berkata kepada kedua anaknya, "Kepalaku dan kepala kamu berdua haram jika tiada kamu cerai akan kedua anak Muhammad yang mempunyai akan perkataan ini." Jadi ketika dijodohkan lawan anaknya Abu Lahab, turun ayat. Nah, turun ayat tadi itu. Setelah mendengar ayat tersebut disampaikan Nabi, lalu panas meradang si Abu Lahab ini. Syarif lawan Nabi, terucaplah, disuruhlah anaknya untuk menceraikan anaknya Nabi tersebut. Dengan begitu Abu Lahab bermaksud menyakiti Nabi Shallallahu Alaihi Wasallam. Hendak itu supaya Nabi sakit hati karena anaknya diceraikan, itu kehendaknya. Lalu keduanya berpisah sebelum dukhul. Artinya Allah Ta'ala itu adil. Anaknya Nabi ini dicerai oleh anaknya Abu Lahab sebelum dihubungi atau dijima dengan keduanya. Kemudian setelah itu anak Nabi yang bernama Ruqayyah kawin dengan Sayyidina Utsman bin Affan dan hijrah bersamanya ke negeri Habasyah untuk menyelamatkan iman. Kemudian dia kembali berhijrah bersama Utsman. Kemudian Ruqayyah meninggal di sisi Sayyidina Utsman dan dikuburkan di Baqi'. Ruqayyah meninggal di sisi Sayyidina Utsman dan dikuburkan di Baqi'. Kemudian itu Sayyidina Utsman menikahi dengan Ummu Kulsum. Meninggal si Ruqayyah, Sayyidina Utsman menikahi anak Nabi pulang nang ading yaitu Ummu Kulsum, saudara Ruqayyah. Dan Ummu Kulsum meninggal di sisi Sayyidina Utsman dan dikuburkan di Baqi' pula. Makanya Sayyidina Utsman diberi gelar Dzun-Nurain karena dua mendapatkan dua nur daripada anak Nabi, keduanya. Jadi Sayyidina Utsman menikahi kedua putri Rasulullah SAW. Karena itu
Sayyidina Utsman terkenal dengan Din Nurain, dan seandainya masih ada lagi putra atau putri Rasulullah, niscaya Rasulullah akan nikahkan pula kepada Sayyidina Utsman. Seandainya ada lagi anak Nabi setelah Ummu Kulsum, niscaya akan nikahkan Nabi dengan Sayyidina Utsman. Karena apa? Orang dahulu itu memandang pernikahan itu bukan karena apanya, dipandang apakah laki-laki ini mampu mendidik anaknya atau pada masalah itu nomor kesekian kalinya. Apakah ini bisa membimbing anakku atau pada, kalau ini bisa membimbing anakku silakan kawini anakku. Gitu. Itu artinya Sayyidina Utsman orang yang luar biasa di sisi Nabi Sallallahu Alaihi Wasallam. Di antara selain daripada sahabat Nabi juga menantu oleh Nabi Sallallahu Alaihi Wasallam. Kemudian anak Nabi yang keenam adalah Fatimah Al-Gharra, yang terkenal dengan Al-Batul, dan Az-Zahra, ibu Hasan dan Husain. Nah, dari Fatimah inilah menurunkan para habaib yang ada di zaman sekarang, yang ada sekarang ini. Dan istri Imam Ali yang sangat baik menggaulinya dan sangat tulus mencintainya. Sayyidina Ali tidak menikah dengan lainnya hingga Fatimah meninggal. Jadi Sayyidina Ali itu kada kawin lagi setelah Siti Fatimah meninggal, hanya Sayyidina Ali itu kawin dengan berikutnya. Itu. Selagi ada Sayyidah Fatimah, Sayyidina Ali kada pernah kawin. Dalam usia 30 tahun Qamariyah dan dikuburkan di Baqi, dan ada pula yang mengatakan dikuburkan di rumahnya di sisi makam Nabi. Sekarang tempat itu sekarang di dalam masjid. Ada juga pada Siti Fatimah dikuburkan di Baqi. Kemudian ada riwayat lain di sini kemudian dikuburkan berhampiran dengan kuburnya Nabi Sallallahu Alaihi Wasallam dalam Masjidil Haram, di Masjid Nabawi. Dalam hal ini tidak ada riwayat yang paling sahih. Dengan demikian diketahui bahwa putri-putri Rasulullah Sallallahu Alaihi Wasallam telah masuk Islam dan berhijrah bersama kemudian dari tanah haram. Ada pula memadahkan bukan Wahabi memadahkan bahwasanya anaknya Nabi itu dari Islamnya karena ketika lahir Nabi belum diutus menjadi Rasul. Itu bungul mana itu? Kayak si anak Nabi yang pertama Ibrahim itu belum Islam lagi karena Nabi belum diutus menjadi Rasul. Ada mungkin Nabi melajari tentang ketauhidan kepada anaknya. Anak Nabi dilajari tentang tauhid walaupun belum diutus, tapi sudah dikenalkan dengan Allah Subhanahu wa taala siapa Tuhan kita. Dikenalkan oleh Nabi, anak Nabi meninggal, ada biman lagi, orang masih keanakan kayak anak biman mongol banget. Orang anak meninggal itu ada dosa apa? Ada berpikir apa lagi? Nah, itu adalah diantara keistimewaan Siti Khadijah mempunyai anak yang banyak dan memberikan keturunan sampai sekarang. Juga saking sayangnya Siti Khadijah kepada Nabi, ketika hendak wafatnya Sayyidah Khadijah, waktu itu Siti Khadijah dalam keadaan sakit keras hingga mendekati akan wafat. Ketika Nabi datang, rasa sakit itu berusaha dihilangkan, tapi bagaimanapun tetap ketahuan juga. Dengan orang garing mana lah, jakannya itu garing banget. Datang Nabi, hendak bepadah minta sorban yang dipakai Nabi itu supan takutan. Lalu bepadah lawan anak sidinnya tuh Siti Fatimah. Ya Fatimah, nah tolongkan padahkan non abah kamu. Aku hendak minta sorban yang dipakainya nana, supaya aku bisa membawa di dalam kubur, supaya nyaman aku dikubur dengan berkat sidin. Padahal sidin dijamin sudah masuk surga. Allah Ta'ala langsung berkirim salam lawan Siti Khadijah. Kalau orang sudah Allah Ta'ala berkirim salam dengan orang tersebut, otomatis orang itu sudah selamat dunia akhirat. Ada mungkin kata, tapi apa? Dia merasa takutan
takutnya apa di dalam kubur, makanya meminta sorban kepada Rasulullah agar bisa ketika mati itu bisa ditemani oleh sorban Nabi dan bisa selamat dengan berkat Nabi membawa sorban tersebut. Jadi wajar aja ada orang memberi berkah sorban guru misalnya diambil habis guru disorban diambil ya guru habis tapi harus minta sorban guru ini kira-kira ada tapi kan dijurungi guru ini terus akhirnya habis ada sing cawatan lagi guru dulu masih ya dengan cawat-cawat dipintanya hendak mengambil berkah aja ya kasihan jangan juga kayak itu dilihat juga kalau hendak mengambil berkah ambil dan meminta guru julungi gantiannya kayak itu ini bisa aja julung gantiannya itu repot pulang kan sih jadi menukar anak orang jangan duit pulang menukar itu. Jadi kalau berbicara tentang keistimewaan istri Nabi Siti Khadijah itu luar biasa. Seandainya tulangku ini ketika aku meninggal dunia Rasulullah berdakwah dan kesulitan dalam dakwahnya, aku rela tulangku ini dalam kubur dijual. Itu Khadijah, tulangku ini dijual untuk membantu dakwahnya Nabi, aku rela gitu. Itu Khadijah. Bahkan ada riwayat ada aku rela tulangku ini menjadi jembatan untuk berjalannya Nabi untuk berdakwah. Itu sampai ke situ membela Siti Khadijah luar biasa, hendak supaya membantu dakwahnya Nabi. Jadi wajar Siti Khadijah itu orang yang luar biasa, yang orang perempuan yang paling afdal di antara semua wanita yang ada di muka bumi ini, Siti Khadijah. Itu. Kemudian malam ini kita juga bertahlil, kita hadiahkan kepada Siti Khadijah, terutama yang kedua kita hadiahkan kepada guru Muhammad Zuhdianor, guru Ahmad Zuhdianor bin Muhammad. Pahalanya kita hadiahkan kepada beliau malam kedua ya, paling hitungannya. Mudah-mudahan Sidin itu orang yang luar biasa orangnya, tawadhunya luar biasa. Yang paling ditekankan di Guru Zuhdi itu dalam setiap ceramah ialah bersyukur dan bersyukur. Nah itu yang paling ditekankan dalam setiap ceramah itu pasti ucapnya bersyukur, berterima kasih kepada Allah segala macam, luar biasa. Itu Guru Zuhdi luar biasa. Jadi kalau orang yang meninggal, Guru Zuhdi meninggal, man lam yahzan bi mautil alim fa huwa munafiqun. Barang siapa tidak bersedih ketika orang alim meninggal, maka orang itu dicap sebagai orang yang munafik. Jadi mudah-mudahan kita yang ada di sini digolongkan sebagai orang-orang cinta kepada orang soleh. Abdul Dzikr fa'alam annahu la ilaha illallah, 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 la ilaha illallah,
الله لا إله إلا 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 الله سيدنا محمد رسول الله لا إله إلا الله سيدنا محمد رسول الله اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد يا رب صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد يا رب صل عليه وسلم سبحان الله وبحمده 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 سبحان الله العظيم سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العلي العظيم سبحان الله وبحمده سبحان الله العلي العظيم يا الله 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 اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين الفاتحة اللهم صل على نور الانوار وسر الاسرار اليوم رب المكان بلا سيدنا محمد وعلى عبد الله وصالح اللهم اغفر لنا ذنوبنا لولينا وارحمنا وربنا ذنوبنا لولينا وارحمنا وربنا ذنوبنا لولينا وارحمنا وربنا جميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الاحياء منهم والاموات برحمتك يا ارحم الراحمين واغفر واهد وقد وتقبل ومعنا من الخيرات بفضلك وجودك ورحمتك اسالك في هذا المجلس ورحمتك واصل رحمه لازم وبركه شامله وصلوات متربنا قل اولئك وامن بحضره رسول الله سيدنا محمد صلى الله عليه وسلم وسيد الانبياء والمرسلين وعلى الصحابه القرباء والتابعين والتابعين ومن تبعهم باحسان الى يوم الدين ثم الى ارواح جميع العلماء العاملين من القضاء والمحدثين من قرآن وقصر وسلم وصحبه المحدثين واولئك واجمعين ثوابا مثل وبذلك مع المسجد بلغ وعسى من الى ارواح سيدنا المهاجر ومحمد بن عيسى والسيد القديم محمد بن علي وعلي وغيرهم سيدنا احسن إلى أرواح شيخنا ومعلمنا وأستاذنا وآبائنا وأهلنا وأجدادنا وأجدادنا وإخواننا وأخواننا جميعا جميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات واغفر اللهم ذنوب ذلك منا إليهم آمين اللهم ذنوب ذلك منا إليهم واغفر اللهم ذنوب ذلك منا إليهم واجعله بنا لهم من النار وجادا لهم من النار وعفوا لهم من النار وسترا لهم من النار ونجاة من النار اللهم اغفر لنا ولهم وارحمنا وأيهم واغفر لهم وارحمهم وعافهم وعافهم من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات اللهم اغفر لنا واجعلنا آخر كلامنا من الدنيا إنك جاهدنا قال لا إله إلا الله محمد رسول الله بالإيمان وتوفنا
وارزقنا مع الإيمان واحشرنا في زمرة أهل الإيمان برحمتك يا رحيم يا رحمن ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم اللهم مغفرتك وسع من ذنوبنا ورحمتك أرجع عندنا من أعمالنا وصلى الله على سيدنا مولانا محمد وعلى آله وصحبه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين تقبل الله منكم. Allahumma barik karim.